السلام علیکم دوستو، کیا حال چال ہیں؟ ٹھیک ہو؟ خیریت نال ہو؟ میں ہاں رفیق الرحمان ہنر، تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل پردیسی ولاگ۔ اڄ دا ولاگ بڑا مزیدار تھیوݨ والا ہے، کیونکہ اساں ڄلدے پئے ہیں دوستیں دے رلے ہک اینجھی جاہ تے، تساں ٻہوں انجوائے کریسو۔ جنہاں دوستاں نے حالی تک ساݙے چینل کوں سبسکرائب کائنی کیتا، جلد از جلد ساݙے چینل کوں سبسکرائب کرن۔ میرے نال ڄلدے پئے میرے پیارے بھائی نادر بروہی بلوچ صاحب، عمیر بٹ صاحب تے جنید ہنر تے سلمان، جام سلمان صاحب۔ اساں ڄلدے پیوں سی، بائیکاں کسیندے پیوں تے ڄلدوں اڳوں ڄل تے تہاکوں ماحول ݙکھیندوں۔ رہسو ساݙے نال نال تے اساں جی پہنچ ڳئے ہیں، تساں کوں ݙکھاوݨ جیڑھا ماحول آئے ہوں اساں، ہݨ تہاکوں ݙکھیندوں مزید اڳے تے ڄل تے ماحول کہ اساں کتھاں آئے ودوں، مزید تساں ݙیہدے پیو سو ساݙے پچھوں کہ کیا اساں ماحول اچ۔ اے تہاکوں ماحول ݙکھاوݨ آئے ہوں سی، چیک کرو ذرا والا ماحول کوں، اوکے کرو، ایویں مزہ نہ آوے تے ول چسا نہ آوے تاں پیسے واپس۔ اساں جی آئے ودوں اڄ برج العرب تے دھاوݨ، کیونکہ گرمی دی شدت ہے، گرمی دے موسم کوں انجوائے کرݨ واسطے آئے ودے سے اساں۔ اے ماحول ہے، چیک کرو ذرا۔ عوام ایویں انجوائے کریندی ودی ہے۔ اے سی جنید بھائی، جنید بھائی سی ماحول بݨائی پئن، چیک کرو۔ چیک کرو جی، حرکتاں چیک کرو انہاں دی حرکتاں۔ اے پاکستانی حرکتاں۔ موسم چیک کرو، کتنا خوشگوار موسم ہے، موسم چیک کرو ذرا، تے نال the view check کرو، ویو کتنا خوبصورت ہے۔ آہا، کیا بات ہے سی۔ اے چیک کرو جی، سلمان بھائی ویندے پئے نا، اے پچھے the view check کرو تساں، کتنا مزیدار ویو ہے۔ اے سر میرے فرینڈ، چیک کرو والا، عمیر بھائی، سلمان بھائی، انجوائے the بیچ۔ نادر، نادر، ادھر دیکھو، ادھر دیکھو۔ یہ گرمی ختم کرݨ آیا ادھر نہیں، اپݨی گرمی، کیونکہ گرمی بہت زیادہ ہے اتھاں۔ خیال کرو، پتہ اللہ دے بندے۔ چیک کرو ذرا۔ اے رفیق، ایݙو، ایݙو، بندے تو نہ کڈھو، میرا ولاگ چٹ نہ کرو۔ نادر بھائی، enjoy this view, enjoy this beach. اے رفیق بھائی۔ Yeah, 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 enjoy. We are enjoying this beach. Very clean water. السلام علیکم۔ His friend enjoy the Burj Al Arab beach. اے سر ماحول چیک کرو، ویو ݙیکھو ہݨ۔ اتھوں لوگ دھاں پاں فریش تھی تے ولا اتھاں آمسن، اتھاں آمسن، فریش تھیسن، کپڑے شپڑے ول اتھاں چینج تھیسن۔ اے ماحول ہے سارا۔ اتنا حسین جمیل موسم ہے سر۔ ہاں رفیق، اے پکڑی نا۔ ہالی، ہالی پکڑ، میں نچوڑ گیا۔ ادھر نہیں نچوڑ، ادھر پانی کتنا۔ ادھر ہی نچوڑ، ادھر ہی نچوڑ۔ یہ ولاگ صحیح بڑھتا پیا۔ اے خوبصورت مناظر ہے سئیں برج العرب ہوٹل دا، دنیا the top class hotel ہے جو اوندا ناں ہے سئیں۔ اے ٹوٹل ویو چیک کرو ایندا۔